بس ڪر هاڻ وڌيڪ نه ڳالهاء. گهڻي ئي مون کي راڄ خراب ڪيو اٿئي. هاڻ چوين ٿو ته عزت سان نڪري وئين ٻاهر. هن سان تنهنجي شادي ڪرايان. هن سان؟ شرم اٿئي ڪونه اٿئي؟ بابا سائين منهنجي عشق تي اعتراض نه ڪر ڇو جو عشق هميشه انڌو هوندو آهي ۽ دل لڳ جائي کودي پئي تو پري ڪيا چيز هي. پر مون ٻڌو ماڻهن جي واتان ته واقعي عشق انڌو هوندو آ پر اڄ مون اکين سان ڏٺو ته واقعي عشق انڌو آ پر شرم ڪر ڙي ڇورا شرم ڪر نه مون کي راڄ ۾ لڄي ڪر نه تون لڄي ٿي هن سان شادي ٿو ڪرين هن سان. بابا ڇڏ ضد کي اسان جي شادي ڪرا ائين نه ڪر ڇڏ ضد کي. اڙي ڇا ته جي اوهان ڪروڌ مچايو آ گهوڙا گهوڙا لڳي پئي آ تي آهي ڇا خير ته آهي. پڏڙا ڇوري جا لڇڻ ڏس چئي ٿو هن سان منهنجي شادي ڪرا هاڻ آئون ڪنهن کي چوان. ته پوء بابا شادي ڪرائڻ ۾ حرج ڪهڙو آ جو چئي پيو ته شادي ڪرائي جوان ٿي ويو ته شادي ڪرائي ڇڏينس. جلدي ڪر سيارو ايندو ته پوء ڪڏهن منهنجي شادي ٿيندي. بهن کا هٽ.